أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحیم. سترغ بلبل کریده گل هواسی ترپوم بیاز لالزار شیدین حسین سنباز نی خوجستی چوسی تو نسکارستران ابو بچان لسیاد دخسنی من شعال شخم جبريل امین نداری و کجال خداست کسیانی اپوچه کار دخیری فیلکروس یتیمش غیرتی که خط بکرش نملا خداست زخصت زاد بیالموتی شخصیت تات بلزگوز کربلاس کن فیری لحمو کسوی برکتی که ننتو تخفی هزاران یریماتم پبسوس زلجناح کنباب سے بسینان توس بسراس انگلشیز بیانر یارا شفاز بیاس پگوتو یاری نور دو بسر شبه نبی اکبری فیان اینی میگی اتمون لشان زده نظری کاییلتوز لالزار شیدین حسین سنباز اللهم صل على محمد و آل محمد.